اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، نظر وجهنداسين سڀ کان پهريان هيڊ لائين تي. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ ٻاڙائي بعد رڪارڊ تيزي، ڪاروبار شروع ٿيندي ئي 100 انڊيڪس ۾ 9729 پوائنٽن جو اضافو، ايشيا جي ٻين ملڪن جي مارڪيٽن ۾ به بهتري جو رجحان، جاپان، هانگ ڪانگ ۽ شنگائي اسٽاڪ مارڪيٽن ۾ بهتري. عالمي مارڪيٽن ۾ تيل جي قيمتن ۾ گهٽتائي، آمريڪي ۽ برطانوي ڪروڊ آئل جا اگهه 4% کان وڌيڪ ڪري پيا، ڊبليو ٽي او 90.98 ڊالر في بيرل ۾ وڪرو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان جنگ ختم ٿيڻ واري آهي، تهران جي ايٽمي هٿيار ٺاهڻ جي صلاحيت ختم ڪري ڇڏي آهي، ايراني نيوي ۽ هوائي فوج جا 55% جهاز تباهه ڪري ڇڏيا آهن. ايران فوج جي ميزائل ۽ ڊرون صلاحيت به ختم ٿي چڪي آهي، زميني فوج نه موڪلينداسين. هڪ انٽرويو ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته جيڪڏهن ايران آبنائي حرمز تي بند ڪيو ته پهريان کان 20 ڀيرا وڌيڪ سخت جواب ڏينداسين، اسان اهڙن هدفن کي نشانو بڻائينداسين جن سان ايران ٻيهر پيرن تي بيهي نه سگهندو. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته ايران مٿان جنگ مڙهي وئي آهي، پنهنجو دفاع ڪنداسين، آمريڪا سان ٻيهر ڳالهه ٻولهه جو معاملو غور هيٺ ناهي. آمريڪي ٽي وي کي انٽرويو ۾ عباس عراقچي وڌيڪ چيو آهي ته آمريڪا سان ڳالهين جو تجربو تمام تلخ رهيو آهي، ڳالهين ۾ اڳڀرائي باوجود اسان جي مٿان حملو ڪيو ويو، آمريڪا ۽ اسرائيل جي حملن سڄي خطي کي غير محفوظ بڻائي ڇڏيو آهي.